اے گوادر ءِ روبرکتی دمگ فرائنتوک ایں کہ جیونی ءُ گوادر ءِ نیام ءَ کسانیں میتگے۔ ہئور ءَ پد ادا پہ شہر ءَ رئوکیں درائیں راہ ءُ در بند باں ءُ ہار ءِ آماچ باں۔ مرچی ہئور ءَ چار روچ ءَ گیش سرجمیں، بلے انگت آیاں پہ شہر ءَ روگ ءَ دگہ آسراتی نیست ءُ روڈ بندیں۔ میتگ ءَ چہ 7 کلومیٹر ءِ راہ انت کہ ہئور ءَ پد آپ داریت ءُ راہ ءُ در بند باں۔ لس مہلوک آپ ءُ چڈاں جھگاں داں روڈ ءَ سر باں کہ آیانی گورا پہ وردن ءَ چوشیں دگہ دکان ءُ آسراتی نیست۔ اے روڈ ءِ کسہ ہم دراجیں۔ 2010 ءِ وہدا اے روڈ بلوچستان ءِ پی ایس ڈی پی ءَ مان کنگ بیتگ۔ مردمانی چماں روکے آورتگ ات کہ نی داں روڈ بی ءُ آیاں پہ شہر ءَ روگ ءَ روڈ ءِ آسراتی بی۔ بلے روڈ ءِ ٹینڈر بوگ ءَ پد ہم پہ بژن گوشاں کہ تہنا ہاک ریچگ بوت ءُ روڈ ءِ کار یلہ دئیگ بیت۔ چد ءُ پد گوادر ءِ میراں ہم اے روڈ پہ ووٹ ءِ پنڈگ ءَ دہ رند ءَ جگے، بلے کسی گوشاں مورے ہم نہ وارت۔ 2015 ءِ زمانگ ءَ این آر سی پی ءَ لوٹت کہ اے روڈ ءَ شر بکناں، بلے آیاں پدا وتی کار ماتل داشت کہ سرکاری کاگدانی تہا ادا روڈ است ءُ اشی سرا کار ہم کنگ بیتہ۔ مہلوک یک رندے پدا چہ روڈا بے ہیال بیتگا ءُ آیاں میر ءُ وزیرانی گوشگا ہم دم برتگا۔ بلے گوستگیں ہئورا کہ اے روڈ سرجما تباہ کتگ ات ءُ آپ ءِ چیرا ات، گڑا لہتیں مردماں یک جارے شنگ کتگ ات کہ ما اے روڈا دوبر شر کنیں، مہلوکا پہ شہرا راہ پچ کنگ بی۔ روڈ ءِ سرا اوشتگ ءُ گوں لوڈراں عکس ءُ شنگ کنگ بو، بلے روڈ چہ پیشا گیشتر ہراب کنگ بو کہ نوں ہئورانی وہدا گیشتر آپ داریت ءُ مردماں گیشتر جنجال کن۔ نوک اتکگیں پی ایس ڈی پی ءِ تہا پدا یک رندے روڈ مان کنگ بیتہ، بلے لس مہلوک ءِ گوشگ انت کہ چوش باز رندا بیتگ ءُ کار کنگ نہ بیتہ۔ مہلوک ءِ چم انگتا سرکار ءِ واکداراں سک انت ءُ باندا پدا عید انت ءُ روڈ ہئورا پدا یک برے وتی ارجان جتگ ءُ بندیں کہ مردم عید ءِ نماز ءَ شہر ءَ شت بکناں۔